مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. لالو صاحب هيء اها ئي جڳهه هئا جتان توهان واري ڪمدار ٽونيء کان ڦر ٿي. لالو صاحب هيء اها پليشنگ آ معنيٰ جاء آ جتي توهان واري ڪمدار ٽونيء کي ڄنگهه مان وٺي گهلين پيا. مون ڏاڍي مڙسي ڪئي بابا وٺي داهوڙ ڪيم ان ۾ خبر اٿئي ڇا ٿيو هڻي ٿورو نه منهنجي ٻانهن ڀڃي وئي. ابو ابو ها سڀ. مان پيتيء مان ٽڪ واريون رليون کڻي وڇائي ٿي پنهنجي مٺڙي موالي جي لاء. سيٺياڻي سر ڏيندي پر سر نه ڏيندي. سريلي چوندئي سچ، پوء مچ لڳئي ته ڀلي لڳئي. ڳالهه ته ٻڌو، تون ۽ تنهنجو اهو موالي شادي کان اڳ ۾ پاٺا وتندا هئو چٻاڙيندا. اهو شڪر ڪيو جو منهنجي نياڻين سان شاديون ڪيون اٿو، تڏهن توهان جا ڀاڳ کليا آهن. ٻه ٽي لک روپيا ڏي ته مان پنهنجي ٻانهن ٺهرائي ڪو پٽو سٽو ڪرايان. ٻانهن ٺهرائڻ جا ٻه ٽي لک؟ ٻانهن ٺهرائيندي يا پنهنجي لاء نئين ڪا سهڻي سيبتي ٻانهن وٺندي؟ نه موالي، متان هن کي پئسا ڏنا اٿنئي. هي پنهنجي ٻانهن ڪونه ٺهرائيندو، وڃي وياج تي پئسا هلائيندو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.